یک یہودی یا جامعہ اسلامیہ مدینہ منورہ ما وانگا بوتگاں۔ استاد یا میگا یک یہودی مجلے آو پیش داشت۔ یہودی یا لکھتا امریکہ یا چوتی مجلے توکا، اے مسلمان آ وقت تک کامیاب نہ باں، مئے سرا فتح حاصل کت نہ کناں، جب تک اشانی فجر نماز جمعہ نماز وڑا نہ باں۔ جمعہ گندے مسجد پر رم ہے۔ جمعہ مسجد پر رم۔ اور فجرا ایوکا حاجی اسماعیل صاحب کے بانگ داں، ای اسپیتی ریش والا کے نماز وانی، آدگہ نوجوان کس نہیں۔ صحابہ کرام کہ مسلمان تا، آہانی فجر و جمعہ یک وڑتا۔ ہما صحابہ گنڈو، پیریں، ٹوہیں، فوجی، پولیس، جنرل، کرنل، ہر چی ہستا، درو جمعہ حاضر بوتگن، درو فجرا حاضر بوتگن۔ نو آہاں دنیا فتح کتا۔ مرچی من تو سر جمعہ آ رہے، نو آدگہ نماز مسیتا گارے، نو منی دست درو مل روگا آیاں۔ جند لوگا من تر پرچا کہ من تو یلہ داتا منی واجہ، عبادت من تو کمزورے، نماز من تو کمزورے، روچگا من تو کمزورے، ذکر و فریاد من تو کمزورے، اللہ یاد من تو کمزورے، من تو نشتگے پمو ٹی وی دیما ڈھول ناچ چارگا ہیں، قرآن بندے۔ سک باز کم میں پورے تربت آبادیا یک مسلمانے کہ آئی لوگا قرآن تلاوت کی کیسٹ برے۔ سک کم میں۔ پمو ہمیں گانا اور ڈھول ناچ۔ نو اے لوگ تو کجا شر بی؟ نو اے بازار کجا امن بی؟ اے بازار کجا کامیاب بی؟ منی واجہ محترم، ٹیم مختصر ہلاس ہیں۔ اللہ رب العزت دربارہ دعائیں کہ رب العالمین مارا و شمارا حقیقی طور پر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رندگیری توفیقہ بدن۔